خس‌ورأر. اولای انقلاب بیکاری بو فراوان. پیاده‌روی خیابان دکه چأکوده‌بون جوانأن. بیپیچسته خبر دس به دس بی غل و غش، جهاد زمین فده جوانأنٚ نکش. خس‌ورأر شال کلا بوکوده، گالوش اپا اوپا دوکوده، بینیشته جهادگرأنٚ کنار، فگیره زمین بکاره چنار. فارسی نوبه‌یٚ سوال و جواب. تی نام چیه؟ خس‌ورأر. ولی دوخانه ده مره بغبغو. مدام چرخ سوارم بوق زنم. ایپچی اکابری سواد هم دأرم. تی پئر در حیاطه خس‌ورأر؟ نه، سرٚ ایوان خوابه ا ورأر. نماز خوأنی گولفٚ سر؟ نه، خودا انقدر بزرگی دأره، می نماز خواندنه احتیاجی نأره. سنتٚ پیامبرٚ خودایَ قوبیل دأری؟ زن بوری؟ خس‌ورأرٚ گازٚ خاله وازَ بوس. بوگفته کافر دی نییم آقا جان. خوشکردار دوسته بو قراضه چرخٚ سر، دوتأ بوق سر به سر. گفتنه اونٚ رفیقأن بومرده اسبم کراوات خس‌ورأر. خودا بدأشت پیلی شکم بو. نذری و خیراتٚ موقع سه تأ بشقاب غذا اونٚ ره کم بو. مردیمه یاور دیی وختٚ کار. عزاسرا گریه و زاری کودی. عروسی سرا چپله زه‌یی رقاصی کودی. هفت سر دبه بو آغوزبازی سر. پوچٚ آغوزانه وکشتی سر به سر. زنجیل زنی محرم سردسته بو. ماه رمضان روزه نیگیفته شرمنده بو. گیلٚ مردٚ کشتی برا دکفته، بی لاسفره میدان دکفته. ایتأ دسه گولٚ مره جیلیسکه خورده کفته. پهنه وسه بپخته خوجه مأنستن، گفتنه اونٚ رفیقأن باریکلا پهلوان، احسن. ببرده پهلوان دوران کودی میدانٚ اون پلی، دفاخته کی بغبغو بو دوران کودی میدانٚ ان پلی. بنده خودایه زمین فنده جهاد دق بوکوده جی آرزوی کاشتٚ چنار. همش گفته اونٚ مار غورصه نوخور جانٚ برار. هتو دیل تیشین دریایه، بی‌کسانٚ کس خودایه، بی‌کسانٚ کس خودایه.